الو، مساء الخير عليكم، j'espère راكم تسمعوني. Bon، la vidéo هادي ما كنتش النية تاعي، زعما انا ما كنتش داير باش نجي نطيح فيها ولا نقول فيها كلام ولا. انطبق على الراقصة لو خارجة من بيتها رايحة عملها وماتت في عملها، لو خارجة بالنية ان هي قصدها لجلب الرزق وماتت شهيدة. كيفاه؟ شهيدة. الله يصفر وجهك ان شاء الله، porte-malheur. هادي c'est la façon كيفاش قالها، كي شغل c'était intéressant. وماتت شهيدة شهيدة. زعما هذا هو اللي le moment واحد يولي طيح normal. زعما علاش؟ Parce que honnêtement يا جماعه، زعما honnêtement، d'après شراه صاري في العالم وكلشي، تشوف هكا autour de toi، زعما راه صارين صوالح زعما bizarres كاع، فاهم؟ وماتت شهيدة شهيدة. نيك لك امك على بالك، والله العظيم بلاد زبي.